ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بىز بۇ ھەقتە شەرقىي تۈركىستان مائارىپ ۋە ھەمكارلىق جەمئىيىتى رەئىسى ھىدايەتۇللا ئوغۇزخان ئەپەندىم بىلەن سۆھبەت ئېلىپ بارىمىز. ئۆزى تېلېفونىمىزدا. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم سالام. ھۆرمەتلىك ھىدايەتۇللا ھاجىم، ئالدى بىلەن زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. رەھمەت، رەھمەت. ئەمدى سىزگە مەلۇم، ھىدايەتۇللا ھاجىم، مۇشۇ يېقىندا تۈركىيە جۇمھۇرىيىتى باش مىنىستىرى ئەھمەت داۋۇتئوغلۇنىڭكى باش مەسلىھەتچىلىرى، توققۇز كىشىلىك بۇ باش مەسلىھەتچىلەر ئالمىشىپ يېڭىدىن تەيىنلەپ چىقىلدى. بۇنىڭ ئىچىدە ئۇيغۇرلارغا يېقىندىن كۆڭۈل بۆلۈپ كېلىۋاتقان، ئۇيغۇر داۋاسىغا يېقىندىن، يىللاردىن بۇيان يېقىندىن كۆڭۈل بۆلۈپ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ يېنىدا بولۇپ كېلىۋاتقان ئىككى كىشى بار، ئۆمەر فاروق قورقماز ۋە مۇستافا شەن. مۇشۇ ئىككىسىمۇ باش مەسلىھەتچى بولۇپ تەيىنلەنگەن بولدى، ئەمدى مۇشۇ ئەھمەت داۋۇتئوغلۇنىڭكى. ئەمدى سىز بۇنىڭكى، بولۇپمۇ ئۆمەر فاروق قورقماز ئەپەندى بىلەن ئۇزۇن يىللىق دوستلۇقىڭىز بار بىر كىشى. مۇشۇ ئادەم ھەققىدە بىراز مەلۇمات بەرگەن بولسىڭىز، قانداق كىشى ۋە بۇنىڭكى شەرقىي تۈركىستان داۋاسىغا بۇنىڭدىن كېيىنكى يۆنىلىشتە قانداق پايدىسى بار دېگەندەك مەسىلىلەردە. ئۆمەر فاروق ئۇيغۇرلار بىلەن بولغان مۇناسىۋىتى بەك چوڭقۇر، ئۇزۇن تارىخقا ئىگە. 25-30 يىل جەريانىدا مۇھاجىرەتتىكى ئۇيغۇر پائالىيەتچىلەر بىلەن بولغان مۇناسىۋىتى ناھايىتى قويۇق بولۇپ كەلگەن كىشى. بۇنىڭ ئۈچۈن شەرقىي تۈركىستان مەسىلىلىرىنى ناھايىتى يېقىندىن تونۇيدىغان ۋە شەرقىي تۈركىستان خەلقىنىڭ نېمىنى خالايدىغانلىقى، نېمىنى خالىمايدىغانلىقى، خىزمەت خاراكتېرى قاتارلىق پۈتۈن ئىشلارنى بىر ئۇيغۇر، بىر خىزمەت داۋا ئۈستىدىكى بىر كىشى قانچىلىك بىلگەن بولسا، بەلكى ئۇنىڭدىنمۇ چوڭقۇرراق ھېس قىلىدىغان بىر كىشى. ئۇ نۇقتىدىن ئېلىپ ئېيتقاندا، بۇ كىشىنىڭكى ئۇيغۇرلارغا بولىدىغان پايدىسى ئىنتايىن كۆپ دەپ بىلىمىز. بۇ بىرىنچى بولۇپ ئۆمەر فاروق قورقماز دېسەك، ھەم مېنىڭ ئۆزۈمنىڭمۇ شەخسەن ئۇزۇن يىللىق تونۇشلۇقۇم بار ۋە باشقا مۇھاجىرەتتە خىزمەت قىلىۋاتقان ئۇيغۇرلار بىلەن بولغان مۇناسىۋىتىمۇ ناھايىتى قويۇق بىر كىشى بولغانلىق سۈپىتى بىلەن، بۇ كىشى باش مىنىستىر داۋۇتئوغلى ۋە تۈركىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكى، باشقا مۇھىم ئىدارىلەرنىڭ كۆپ ھەممىسى بىلەن بولغان مۇناسىۋىتى ئىنتايىن چوڭقۇر ۋە ئۆزىنىڭمۇ تۈركىيە خەلق ئاممىسى ئىچىدىكى، ئىجتىمائىي جەمئىيەتلەر ئىچىدىكى تەسىراتى، تەسىرى بەك كۈچلۈك بىر شەخسىيەت. شۇنىڭ بىلەن بىرگە يەنە ئوتتۇرا شەرقتە ئىسلام دۇنياسىدىمۇ، ئىسلامىي ھەرىكەتلەر ئىچىدىمۇ بەك ياخشى تونۇلغان بىر شەخس. ئۇ نۇقتا بىلەن ئېلىپ ئېيتقان چاغدا، بۇ كىشىنىڭكى باش مىنىستىر، باش مۇشاۋىرلىكىگە سايلانغانلىقى شەرقىي تۈركىستان مەسىلىسىنى بىزنىڭ داۋايىمىزنى يەتكۈزۈشتە، ھەرقانداق ساھەدە، مەيلى تۈركىيە خەلق ئاممىسى تەشكىلاتلار ئىچىدە بولسۇن، مەيلى ھۆكۈمەتنىڭكى يۇقىرى ئەمەلدارلىرىنىڭ ئىچىدە بولسۇن، ھۆكۈمەت دائىرىسى ئىچىدە بولسۇن، تاشقى ئەرەب ئىسلام دۇنياسىدا بولسۇن، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ناھايىتى ياخشى بىلگەنلىكى ۋە شەرقىي تۈركىستان داۋاسىنى يۈرگۈزۈۋاتقان جەمئىيەت ۋە تەشكىلاتلار بىلەن بولغان مۇناسىۋىتىنىڭ قويۇقلۇقى تۈپەيلى بۇ مەسىلىگە ھەر يەردە دادىل ئوچۇق ۋە بىز بولمىغان يەردىمۇ بىزدەك بىر بۇ مەسىلىنى قوللاپ قوغداپ، بىر تەرەپ تۇتالايدىغان بىر شەخس. بۇ نۇقتىدىن ئېلىپ ئېيتقاندا، تۈركىيەدە بۇندىن كېيىن ئىنشائاللا شەرقىي تۈركىستان مەسىلىسىنى سەزگۈرلۈك بىلەن دىققەتكە ئېلىنىدىغانلىقىغا ئىنشائاللا ئىشىنىمىز دەپ قارايمەن. كۆپتىن كۆپ رەھمەت، ناھايىتى ياخشى مەلۇمات بەردى. رەھمەت.